السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. تلاميذ سنة الثالثة إعدادي، اليوم إن شاء الله غادي نخدم معكم واحد امتحان جهوي فيما يخص مادة اللغة الفرنسية لدورة يونيو 2019. هذا الامتحان هذا بناء على طلب بعض التلاميذ، اختارنا امتحان ديال الأكاديمية الجهوية للتربية والتكوين لجهة فاس مكناس. الوغ كما كتلاحظوا معايا المعامل ديال اللغة الفرنسية عندكم ثلاثة، ومدة الإنجاز ساعتان، المعامل ثلاثة ومدة الإنجاز ساعتان. الوغ أول حاجة كنبداو بها هي لا ليكتور دو تكست، أول حاجة تبداو بها إن شاء الله في الامتحان، تحط قدامكم الورقة ديال الامتحان الفرنسية، حاولوا تقراو لو تيكست مرة الأولى والثانية والثالثة على الأقل ثلاث مرات. أول حاجة غادي نبداو بها غنديرو لا ليكتور ديال لو تيكست. لورسكيل الي او مارشي ما مير مي لاسي او باساج دون لا كلاس دو مون بير. Lorsqu'elle allait, donc là, le verbe aller est conjugué à l'imparfait. يعني لما كانت أمي تذهب إلى السوق كانت تتركني في الممر، يعني قرب يعني أو في قسم ديال الأب ديالي. Qui apprenait à lire à des gamins de 6 ou 7 ans. يعني كيعلم الدراري الصغار يعني la lecture. هاد الدراري مثلا كيتراوح السن ديالهم ما بين 6 سنوات و 7 سنوات. جو ريستي اسي، كنت ابقى جالسا. بيان ساج، هادئا. او بروميير رون، في الصف الاول. اي جادميري دو توت بويسونس باترنيل. ايل توني ا لا مان اون باغيت، يعني الاب ديالو كانت عنده اون باغيت. اي لوي سيرفي ا مونتري لي مو كيل اكريفي او طابلو نوار. يعني هذيك لا باغيت، هذيك العصا، كان تيشير بها الكلمات اللي كتبهم في لو طابلو نوار باش يحفظهم للدراري الصغار. اي كلكو فوا افرابي سور لي دوا دان كونكر اناتونتيف، وبعض المرات كان كيضرب بعض الاطفال على الايادي ديالهم لانهما ما كانوش كينتبهوا للدرس. مثلا ان بو ماتان ma mère me déposa à ma place. يعني واحد الصباح الام ديالي حطاتني في البلاصه اللي مالف كنجلس فيها، يعني في القسم ديال الاب ديالي. et sorti sans me dire، يعني خرجت بلا ما تقول حتى شي كلمه. et sorti sans me dire pendant qu'il écrivait magnifiquement sur le tableau la maman a puni son petit garçon car il n'était pas sage. يعني الاب ديالو كتب في لو طابلو هاد العباره هادي، هاد ليكسبرسيون لا مامون ا بوني سون بوتي غارسون كار اي نيتي با ساج. الام عاقبت ابنها الصغير لانه لم يكن هادئا. تانديس كي لاغونديسي ان ادميرابل بوين فينال، يعني ملي بغى يحط البوين فينال. جو كريي نو ce n'est pas vrai. Là, ليس صحيحا. Mon père se retourna soudain. فجأة دار لعندي. Me regarda stupéfait et s'écria: Qu'est-ce que tu dis? يعني شنو قلتي؟ يعني دار الأب ديالي بمعد ما قلت non, ce n'est pas vrai. يعني الكاتب شاف هذيك العبارة، هذيك l'expression اللي هي la maman a puni son petit garçon car il n'était pas sage. الوغ الكاتب قراها والاب ديالو تفاجئ بان الابن ديالو كيقرا، الوغ هو باقي صغير. مامون نو ما با بوني، شنو قال الابن للاب ديالو؟ قال ليه لا، الام ديالي ما عاقبتنيش. تو نا با بيان اكري، ما كتبتيش مزيان. على الاب ديالو كيدوي على الاب ديالو، قال لي ما كتبتيش هذيك الجمله مزيان لان الام ديالي ما عاقبتنيش. حتى هو قرا في لو طابلو ان La maman a puni son petit garçon car il n'était pas sage.
Il s'avança vers moi. يعني الأبجد ابن ديالو. Il s'avança vers moi. Qui t'a dit qu'on t'avait puni? شكون قال لك بأننا عاقبناك؟ اش قال لي الابن؟ C'est écrit. راه مكتوبه. La surprise lui coupa la parole un moment. يعني ملي الاب شاف الابن ديالو قال لي بالله هاد العباره راه مكتوبه في السبوره الوغ هو عارف ان الابن ديالو ما كيقراش اش قال لي voyons voyons dit-il enfin est-ce que tu sais lire واش كتعرف تقرا اش قال لي الابن oui voyons voyons répétait-il je crois qu'il eut ce jour-là la plus grande joie de sa vie يعني الكاتب قال بان اعتقد ان الاب يعني الاب ديالو كان يعني فرحا يعني كانت عنده اكبر فرحه في الحياه ديالو الوغ حنا غنمشيو هنا لتحت غادي نقراو هذه العباره الصغيره هذه لان مهمه بزاف فيما اعطيكم ان تكست قراو هذيك العباره اللي كتكون لتحت اللي فيها بزاف المعلومات غنخرجوها ان شاء الله عندنا مارسيل بانيول يعني شكون اللي كتب هذا النص سي مارسيل بانيول هو اللي كتب هذا النص هذا الروايه اسم الروايه او اسم القصه لا غلوار دو مون بير الميزون ايديسيون يعني دار النشر ايديسيون باستوريلي و لا دات اللي تكتبت اللي تنشرت فيها هاد الرواية اللي تنشرت فيها الرواية هي سنة 1957 alors monsieur les questions بالنسبة لا ليكتور قال لي complete le tableau suivant après l'avoir recopié sur ta copie alors قال لك titre de l'œuvre nom de l'auteur maison d'édition année de publication يعني titre de l'œuvre يعني شنو العنوان ديال القصه العنوان ديال القصه هو هذا لا غلوار دو مون بير غنكتبوه هنايا نون دو لوتور يعني هنا قلنا لا غلوار دو مون بير هنايا لو نون دو لوتور يعني الكاتب الاسم ديال الكاتب شكون هو اذا الكاتب هو مارسيل بانيول غنكتبوه هنايا الميزون ديديسيون هي دار النشر دار النشر هي Édition Pastorelli, un exploit la maison d'édition, ou l'année de publication, يعني السنة اللي يعني تنشرت فيها هذه الرواية هي سنة 1957 اللي غنكتبوها حتى هي في بلاصتها هنايا. السؤال الثاني قال لك سو تيكست ايتيل اون ليتر واش هذه رسالة ولا ان بويم يعني قطعة ديال الشعر أو أن غيسي نعتقد بأن سيت أن غيسي الجواب سيت أن غيسي سيت أن غيسي أ كيل بيرسون سيت إستوار إيتيل راكونتي شنو هو لا بيرسون اللي هاد القصة هادي حكيناها على كيل بيرسون يعني لي بيرسون اللي تنعرفو عندنا لي برونون بيرسونيل عندنا جو تي ايل و ال نو فو ايل و ال يعني هنا عندنا كتكرر جو هذا رجعنا للنص نلقاو ان لو برونون بيرسونيل اللي كيتكرر سي جو هانتا جو جو يعني كان لاحظوا بان جو هي اللي كتكرر بزاف هي جو اخرى دونك لو بروم سي لا بروميير بيرسون دي دو سينغولي سي لا بروميير بيرسون دو سينغولي سي لا بروميير بيرسون دو سينغولي هيا في الكوريجي ليستوار اي راكونتي ا لا بروميير بيرسون Alors, je vais vous la question. Je vais
quelle est la profession du père du narrateur? شنو هي يعني المهنه ديال الاب ديال الكاتب؟ alors المهنه ديالو c'est un enseignant, c'est un enseignant. لا رجعنا هنا الكوريجي غلقاو. C'est un instituteur ou un professeur ou bien enseignant. Le père est enseignant. نقدر نكتبو ليهم يا اما enseignant ou le instituteur ou le professeur. بثلاثه بصحاح. نشوفوا الكيستيون الاخرى. قال لك relève dans le texte un indice qui renseigne sur la profession du père. يعني جبد ليا من النص شنو كيدل بان الاب ديال الكاتب النص هو استاذ او معلم. اشنو ما مير مو لسي او باساج دون لا كلاس دونك لا كلاس دو مون بير كي ابروني ا لير ا دي غامان دو سي او سيت اون. دونك هذه هي العباره اللي كدل على ان يعني الاب المهنه ديال الاب هي لونسينيومون ولا يعني الى انستيتور او بيان انسينيون او بيان بروفيسور. شوفوا لا كيسيون سويفونت. Recopie et complète le tableau suivant en te référant au texte. Il y a des propositions, on est à l'intérieur, on est vrai ou la fausse, on dit la justification à partir du texte. On dit le sidlel, la justification est le sidlel. Le narrateur accompagne sa maman au marché. Ou est-ce le narrateur qui est chez l'homme dit le marché? Lorsqu'elle allait au marché, ma mère me laissait au passage dans la classe de mon père. يعني ما كانش كيمشي مع الام ديالو للمارشي. Alors كان كيبقى مع الاب ديالو في la classe. Donc c'est une proposition qui est fausse. Ou la justification, la justification هي هذه. Donc c'est la justification ma mère. Lorsqu'elle allait au marché, ma mère me laissait au passage dans la classe de mon père. C'est ce que je veux dire. C'est la justification. Le narrateur a été puni par sa maman. Le كاتب تم عقابه من طرف الام ديالو. هنا غنمشيو نشوفو النص. اشنو قال هنايا؟ Maman ne m'a pas puni. يعني امي لم تعاقبني. اذن هذه العباره هذه الي حتى هي الي فوس الي فوس. اذن لو ناراتور ا ايتي بوني بار سا مامون. نو سي فوس سي اون بروبوزيسيون كي فوس. والاستدلال هو العباره اللي قلنا دابا من جمله مامون نو ما با بوني. العباره الاخرى ولا البروبوزيسيون الثالثه. Le père est étonné de découvrir que son fils sache lire. يعني الاب تفاجئ بان الابن ديالو كيعرف يقرا. دونك هذه سي اون بروبوزيسيون افون بروبوزيسيون كي اي شنو قال لك هنايا. لا سوربريز لوي كوبا لا بارول ان مومون. يعني المفاجاه اوقفت كلامه لبعض الوقت. إذن c'est une proposition qui est vraie. C'est une proposition qui est vraie. Donc l'eau la fausse, tania fausse ou telta vraie. Cinquième question. Galik choisit parmi les titres suivants celui qui convient au texte. Ati min bayn hatlatat les titres l'enfant prodige, yani at-tifl al-mu'jiza, l'enfant gâté, at-tifl al-mudallal. C'est l'enfant paresseux ou at-tifl al-kasoul. شنو كيبان لكم هنا comme يعني titre du texte؟ كنظن بان العنوان غيكون هو l'enfant prodige. L'enfant prodige. L'enfant prodige يعني الطفل المعجزة. علاش؟ لانه هو تعلم القراءة في سن مبكرة. نشوفوا السؤال الموالي. قال لك es-tu d'accord avec le père du narrateur qui frappe les élèves inattentifs ou paresseux, justifie ta réponse en une phrase. يعني واش انت متفق مع الاب اللي كيضرب الابناء يعني الاطفال او التلاميذ اللي ما كينتابهوش والكسالى؟ اعطي الراي ديالك.
كل واحد غادي يكتب الرأي المناسب. هنا راه كيقبلوا جميع جميع الأجوبة. يرجعت الكوريجي اشنو قال لك؟ قال لك accepter toute réponse pertinente et justifiée. يعني هنا السؤال هذا كيعطيوه عليه كل شيء، كيعطيوه النقطة، خاصو غير يكتب لهم يعني الرأي ديالو الشخصي في هذا السؤال هذا. نشوفو la langue et communication. قال لك relève dans le texte une phrase où le père du narrateur exprime la cause. يعني جبد من النص اللي يعني العبارة اللي كتدل على la cause. او حنايا خصكم تكون عارفين les expressions de cause. par exemple مثلا عندنا parce que ولا car ولا comme. الو غنرجعو النص وغنشوفو شي جملة فيها بحال هاد العبارات. غنلقاو بان lorsqu'elle en عاودو نقراو النص. lorsqu'elle allait au marché, ma mère me laissait au passage dans la classe de mon père qui apprenait à lire à des gamins de 6 ou 7 ans. Je restais bien sage au premier rang et j'admirais la toute puissance paternelle. Il tenait à la main une baguette et lui servait à montrer les mots qu'il écrivait au tableau noir et quelquefois a frappé sur les doigts d'un cancre inattentif. Un beau matin, ma mère me déposa à ma place et sortit sans mot dire pendant qu'il écrivait magnifiquement sur le tableau. La maman a puni son petit garçon car il y a car. Donc, هذه هي الجملة اللي كتدل على la cause. La maman a puni son petit garçon car il n'était pas sage. Donc, هذه هي الجملة والعبارة اللي كت اللي كتدل على لا كوز سي كار. هذا هو الجواب ديال هذا السؤال. السؤال الموالي قال لك غولي لي فراز سويفونت اون امبلويون كوريكتومون لي مويان ميز اون بارون اونتر بارونتيز. عندنا لا مامون ليسي سون انفون ا ليكول ايل فوزي سي كورس ترانكيلمون. اش نقولوا؟ نقولوا هنا عندنا افان دو، غنستعملوا افان دو يعني الام خلات الابن ديالها في المدرسة من أجل أو باش يعني دير يعني لي كورس ديالها يعني السخرة ديالها ترانكيلمون. عشان نقول لا مامون ا ليسي سون انفون ا ليكول افان دو فير. إذا رجعنا إن شاء الله الكوريجي نشوفو افان دو فير. هانتوما لا مامون ليسي سون انفون ا ليكول افان دو فير سي كورس tranquillement. L'ibara l'okhra adna l'enfant lit couramment, sa mère ne lui a jamais appris à lire. Bien que, donc l'enfant lit couramment bien que sa mère ne lui ait jamais appris à lire. Li katkoun bien que le fi'l li mouraha kaykoun l'imparfait. Alors là, j'ai donc l'enfant lit couramment bien que sa mère lui ait de neuf l'imparfait, lui ait jamais appris à lire. Alors nous avons le mouali. Conjugue les verbes entre parenthèses au temps et au mode qui convient. Adna si la mère n'a avoir n'a pas l'habitude de laisser l'enfant à l'école, il n'aurait jamais appris à lire. هنايا ملي كنت عندنا سي لا كونديسيون سي يعني اداه الشرط. فعل الشرط هو avoir. هنا غنديرو في الامبارفي نقولو سي لا مير نافي با لابيتود دو ليسي لونفون ا ليكول il n'aurait. جواب الشرط هذا هو جواب الشرط. هنا اداه الشرط سي، فعل الشرط avoir، وجواب الشرط اوغي il n'aurait jamais appris à lire. لاحظتوا معايا جواب الشرط هنايا il est conjugué au conditionnel présent. اذا عندنا سي وعندنا avoir غنديروا هنايا في الامبارفي، وعندنا avoir غنديروا هنايا في الكونديسيونال بريزون. اذا كتكون سي بلس الامبارفي بلس كونديسيونال بريزون. الجمله المواليه le fils lut facilement la phrase le père être étonné de ses capacités. Donc là, il y a le passé simple. Lui, c'est au passé simple. Alors, être rendu au passé simple. Rendu le père fut
نشوف كيفاش كتكتب. هنايا لو فيس لوي لو فاسيلمون لا فراز لو بير فو ايتوني دو سي كاباسيتي. دونك هنايا إلي كونجوغي أو باسي سامبل. Alors, trouve l'intrus dans la série de mots suivante et recopie-le. يعني هنا كاين واحد الكلمة اللي عم عندها حتى شي علاقة مع هاد الكلمات هادو. دونك ايكول عندها علاقة مع طابلو وعندها علاقة مع ليكتور وعندها علاقة مع الكريلي والقلم والطباشير. شاس يعني الصيد ما عنده حتى شي علاقة مع هاد الكلمات هادو. دونك شاس سي لو مو intrus. Trouve l'énoncé qui correspond à la situation de communication suivante. L'enfant n'a pas été sage, la mère ne l'a pas puni. Fais parler le père en employant même si. Même si l'enfant n'a pas été sage, la mère ne l'a pas puni. Même si l'enfant n'a pas été sage, la maman ne l'a pas puni. Complète l'énoncé suivant en choisissant parmi les propositions celles qui conviennent. Nikmel l'énoncé min bayn had al-ibarat b3 yani ibara munasiba min bayn had al-3. Il n'aurait jamais appris à lire, il aurait appris à lire, il aurait passablement appris à lire. يعني ما عمره ما غادي يتعلم غادي يتعلم او سيكون تعلمه متوسط. اذا ان او كا او لونفون هي العباره او كا او الجمله او كا او لونفون اوري توجور اكونباني سا مامو او مارشي. يعني لو ان الطفل كان كيرافق الام ديالو ديما للسوق واش غنديروا؟ il n'aurait jamais appris à lire ou là il aurait appris à lire ou là il aurait passablement appris à lire. Alors on trouve le جواب هو il n'aurait jamais appris à lire. Donc هذا هو الجواب. هذه هي العباره الاكسبرسيون اللي كتكمل ليا هاد الانونسي هذا. Au cas où l'enfant aurait toujours accompagné sa maman au marché, il n'aurait jamais appris à lire. يعني الا بقى الطفل يمشي دائما مع الام ديالو للمارشي ما عمره ما غادي يتعلم. أدور كان هذا هو يعني تصحيح ديال الامتحان الجهوي في مادة اللغة الفرنسية لسنة 2019. بالنسبة للإكسبريسيون إنخيت غنخصصوا لها واحد الحلقة إن شاء الله ديالها خاصة. إلى عجبتكم الفيديو ما تنسوش تبارطاجيوها افيك فوزامي. سمحوا لي بزاف راني عيان شوية راه ما قدرتش نهضر بزاف لأن عيان شي شوية. أدور دعوا معنا إن شاء الله باش يعني يشافينا الله سبحانه وتعالى. ان شاء الله ترقبوا ان شاء الله مزيد من لي فيديو. اللي ما اشتركش معنا يحاول يشترك معنا ان شاء الله باش يوصلوا الجديد. حاولوا تبارطاجيو لا فيديو افيك فوزامي باش يستفاد اكبر عدد من التلاميذ. كنتمنى لكم التوفيق والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.